السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ ہے۔ میرے چینل تے جیڑھے وی نویں ہن، سارے سبسکرائب کر لو پہلے، تے سپورٹ ضرور کیتا کرو۔ اڄ ہک مزیدار تہاکوں ولاگ ݙکھیندے پئے۔ اڄ جوان دھویندا کھڑے ڳاں کوں، تے ٻہوں ہی پیاری ہے ماشاءاللہ ڳاں۔ اوندی سروس کریندا کھڑے، ڄل کے تہاکوں اوندا وزٹ کرویندے پئے۔ جوان بڑی محنت کریندا پئے، اوں آکھے میرا ولاگ لازمی بݨاوݨے، کیونکہ میری ڳاں فار سیل وی ہے، کیونکہ میری ویڈیو ودھی رہوے۔ ݙیکھو جوان سروس کریندا پئے ماشاءاللہ۔ ملک سلیم صاحب، ݙیکھو ماشاءاللہ سروس کریندا پئے جوان۔ ہاں نوکر عباس۔ نوکر عباس، سݨیسیں حال؟ ٹھیک الحمدللہ، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ اے کتنی ڳاں دھویندا پئیں؟ اے یارا تریجھی۔ تریجھی ڳاں دھویندا پئے یار، تریجھی ڳاں۔ اڄ جوان محنت مریندا پئے وے۔ ماشاءاللہ صاف ستھرا HD کیتی کھڑے۔ اے ڳاں فار سیل وی ہے؟ جی، جی، الحمدللہ۔ اے ڳاں فار سیل وی ہے۔ ماشاءاللہ جوان بڑی محنت مریندا پئے، ڳائے the service کریندا پئے تے HD بݨیندا پئے۔ اے ڳاں جیڑھی تہاکوں ݙکھائی سے فار سیل وی ہیوے۔ سامݨے ݙیہدے پئے سو۔ اے ویور ݙیہدے سو، ہݨ اے ڳاں کوں کھلیندا پئے تو کھول کے واتی گاڑی بندری تے ٻدھیندا پئے۔ ہݨ انہاں کنے پچھدے پئے بھئی ریٹ کتنے تے فار سیل کرنی ہے، کیا پوزیشن ہے ایندی، ریٹ جائز ہے یا کوئی گھنݨ والا نہ بڑے، اتنا ریٹ ݙسے۔ ویور ہݨ انہاں کنے ریٹ the پتہ کریندے پئے۔ حال نوکر عباس؟ الحمدللہ سائیں، تساں سݨاؤ؟ ویرے ݙسو، ایندی پرائس کیا ہے؟ 5 لاکھ فائنل۔ کوئی کمی پیشی تھی ویسی؟ نہیں۔ کمی پیشی تھیوے تاں میں اپݨے ویوراں کوں ݙساں۔ بالکل ریٹ مناسب ہے، 5 لاکھ دی ڳاں، ڳاں تیرے سامݨے کھڑی۔ نواں مہینہ شروع تھیا ویندے۔ ݙیکھو یار جوان 5 لاکھ دی قیمت ݙسیندا پئے، تہاکوں ایندی لوکیشن سینڈ کر ݙیسوں۔ جیڑھے ویور ساݙی گھنݨی ہوسی، سب سپورٹ کریسی تے کمنٹ نمبر سینڈ کر ݙیسوں تہاݙا انہاں دا۔ ݙیکھو ماشاءاللہ جوان گھدی ویندے۔ ماشاءاللہ ڳاں دی ٹور چیک کرو، بہت خوبصورت ڳاں ہے۔ تے ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند ہے، پسند ہے تو سبسکرائب کر فالو ضرور کریسو۔ اے تہاکوں ݙکھائے سے، تہاکوں نمبر انہاں دا سینڈ کر ݙیسوں مالک دا۔ تے جیڑھا وی آسی کروڑ لال حسین لوکیشن دی ویندی۔